پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. نوح، پيدائش ست کان نو باب تائين، خدا ان کي بچائي وٺي ٿو جيڪي ان تي ڀروسو ڪن ٿا. هي برسات ڪڏهن بند ٿيندي؟ ڇا نوح بلڪل صحيح چئي رهيو هو؟ اسان جي مدد ڪريو، نوح! کوليو، اسان کي اندر اچڻ ڏيو. هاڻي تمام دير ٿي چڪي هئي. خدا پاڻ دروازو بند ڪيو. ماڻهن ان جي ڳالهه نه مڃي هئي ۽ هاڻي انهن کي نتيجو برداشت ڪرڻو هو. ان ماڻهن سان هميشه ائين ٿيندو آهي، جيڪي خدا جي خلاف هلڻ جو فيصلو ڪن ٿا. پاڻي مٿي چڙهندو ويو ۽ سڀ ڪجهه ائين ٿيندو ويو جيئن خدا چيو هو. چاليهه ڏينهن ۽ چاليهه راتيون رڳي برسات، برسات ۽ برسات. اهي ماڻهو نااميد ٿي ڇتين تي ۽ جبلن تي چڙهي ويا، پر پوء به سڀ کان اوچا مقام به 16 فٽ پاڻي جي اندر هئا. هر جاندار شيء هن وڏي ٻوڏ ۾ ٻڏي وئي. صرف نوح ۽ جيڪي هن سان گڏ هئا، اهي سڀ بچي ويا. پاڻي لهڻ ۾ پورو هڪ سال لڳي ويو. منهنجي خيال ۾ زمين وري خشڪ ٿي وئي هوندي. مان هڪ ڪانء کي ٻاهر موڪليندس. نوح هڪ ڳيري سان به ائين ڪيو. هو ڏسڻ چاهيندو هو ته ڇا پکين کي ٻاهر ڪجهه اهڙو ملي ٿو، جتي هو ڪنهن جاء تي لهي سگهن، پر انهن کي ڪا خشڪ جاء نه ملي ۽ هو واپس ٻيڙي ۾ اچي ويا. هڪ هفتو گذري ويو. مان هڪ ٻيو ڳيرو اڏائيندس. ڏسو، هو پنهنجي چنب ۾ سائي ٽاري کڻي اچي رهيو آهي. هاڻي گهڻي دير ناهي. جڏهن نوح ٽئين ڀيري ڳيرو اڏايو، هو وري ڪڏهن واپس نه آيو. هڪ سال کان پوء پاڻي ختم ٿي چڪو هو ۽ زمين وري خشڪ ٿي چڪي هئي. نوح پنهنجي خاندان سان گڏ ٻيڙي مان ٻاهر نڪري اچ ۽ سڀني پکين کي ۽ جانورن کي ٻيڙي ڇڏي وڃڻو هوندو. برڪت ماڻو ۽ زمين کي آباد ڪريو. جيترا ماڻهو بچي ويا هئا، اهي سڀ ٻيڙي مان ٻاهر نڪتا ۽ خشڪ زمين تي آيا. جيڪڏهن توهان نوح هجو ها ته توهان سڀ کان پهرين ڇا ڪريو ها؟ هن خدا لاء قربان گاهه ٺاهي ۽ ان تي قرباني پيش ڪئي. هن پنهنجي نجات جي شڪرگذاري هن طريقي سان ڪئي نوح خدا کي پنهنجي زندگي ڏئي ڇڏي ۽ خدا هن کان خوش ٿيو. مان وري ڪڏهن به ٻوڏ سان زمين کي تباهه نه ڪندس. جيستائين زمين قائم رهندي، گرمي ۽ سيارو، ڏينهن ۽ رات رهندا. مان عهد ڪندس ۽ ان عهد جو نشان انڊلٺ ٿيندي. آسمان ۾ سڀ کان پهريون انڊلٺ ظاهر ٿي. ڪيڏا پيارا رنگ! اڃا تائين هي اسان کي ياد ڏياري ٿي ته خدا وفادار آهي. هو پنهنجي لفظن کي پورو ڪري ٿو. توهان ان تي سو فيصد ڀروسو ڪري سگهو ٿا. جڏهن به توهان وري انڊلٺ ڏسو ته ان جي باري ۾ سوچجو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.